تسبیح پخپل زے، ذکر پخپل زے، درس پخپل زے، دعوت پخپل زے، خو انشاء اللہ سیاست اب زمن د قرآن و سنت خلاف نوی. تاسر حضرت شیخ خبر ہو رہے دا چی مفتی محمود رحمت اللہ علیہ مبارک ورتوئی چی اگر صوفی سے چی ناستے الحمدللہ نن کزوم چی دا نحوی موضوع صدا غرضی صدے دا دا قائد برکت تے ٹولو الحمدللہ دا دا مولانا سے برکت تے او دا دربانی بل زیر حکم سکال چی مولانا سے ختم کولا غینا بخبر یا کنی بخبر دو دو سپاری الحمدللہ مولانا سے پتراو کی ختم کولا ٹولو الحمدللہ زمانگا قائد اگر دو دو سپاری پتراوی حکی ختم کئی تل اگی چاپا سے زی زمان پختون و غیرتی رو را چی چاہتا دو سور اخلاص ویلو چل نورزی منگ دانویو نویو انشاءاللہ مولانا سے یوازی دا مدارس و خیر خواہ ندے واللہ کدا عظیم ملک نند دنیا پا مخ باندی دا علم دا درس و تدریس پا میدان کے اول نمبر راغے انشاءاللہ کا قائد تا زمان انشاءاللہ سلطنت او حکومت ملوشی زمان حکومت او زمان پاکستان با انشاءاللہ دا دنیاوی تعلیم پا سطح باندے با اول نمبر رازی انشاءاللہ تاسو خلق او ازمائی علماء علماء لوی خلق دے نغرز میں دا دے چھ مولانا سے مبارک او خبر اکڑا کہ در شہزاد گئی واقعی او خیلی تصویری تاسی توڑان دیکھو مفتی قاسم سے دامت برکاتہم مبارک او واقعی در تا بیان کرا زتاستے او خبر اوکم منگٹول در شہزاد گئی غلیو منگٹول ویو چھ منگ لدی شہزاد گئی ملوشی شہزاد گئی منگ تا ایمان دے سشے دے ایمان اللہ مقتدا ایمان را نصیب کی تبلیغ والا رونا بے پدی ترتیب سرا علماء پدی بل ترتیب سرا مجاہدین پدی بل ترتیب سرا سیاسین مذہبی لیڈران زمنگا انشاءاللہ بالخصوص ولی ابن ولی قائد جمعیت مولانا فضل الرحمن سے حافظہ اللہ اب انشاءاللہ منگ ٹولو تا دے ٹولو دا غیو نظریہ با انشاءاللہ چی دا شہزاد گئی دا ارچ آگئی گی تراشی چی آگا کامل ایمان دے نو آگی سرا یو فکر دے یو سوچ دے زما مدرسہ بچ گئی زما جماعت بچ گئی زما حانقہ بچ گئی زما خبر علتا نہ رسی گی زما دا قائد خبر علتا رسی گی انشاءاللہ منگو تاسی بڑھوں بے خبر داوی چی دا مولانا سب سر با انشاءاللہ دا زرنا من و محبت ساتو انشاءاللہ اگرچہ دا زمان موضوع بلا ورز انشاءاللہ پا دے باندے با بیاز علتا خبرکم انشاءاللہ خو بہرحال دا مولانا سب دا خبر تائید چی زمان مولانا سب اگر باندے دا عام و لیڈران و گمان مکوئی اگر حافظ قرآن دے اگر مقوری دے بہترین قاری دے اگر الحمدللہ بہترین صوفی دے اگر بہترین مجاہد دے اگر بہترین مدرس دے الحمدللہ بیر صفاتی چھ مولانا سب تا اللہ ورکڑی یو کسرا تا خبر کولوی ما یو ذلی دا مولانا سب خبر بارک جدا خسیسی مولا دے وی دا سیو خبر میں اکڑا وی یرا دشپی میں خوب بولی دلو وی زمان مڑے زمڑے ما قبر تا می یو سی وی دا ٹول حال دا سی گورم لگا سڑے چی وی خوی وی زمڑے ما وی دا قبر زمان یو سی وی زمان لاش پا قبرستان کے یو طرف تکی دے جنازے دا پارا وی خلق پلار تیری گی او یو کس آواز کی چھ دی مسلمان جنازہ کول پکار دی وی خوب کرا تا اللہ خی بے ما تا خوب بیانولو وی موری سب ماتا پس خبر کڑے وی نو وی بیا میں خوب دا سے اولی دلو وی یرا سیبا اعلان کی دلو چھی الک راشی دی کس جنازہ ہو کئی وی یو راشی وی اگو چھ مالا خو جنازی چل نرازی وی دریس دیر کسان تیر شو وی زمانی من خدا خلق گورم وی نا گہانا یو گاڑی کی مولانا فضل الرحمن سے براشی وی مولانا سے اپنے گاڑی دا شو شخ کتا کی وجدہ سوک پروتے وی زدہ آواز آورم وی اگو جدہ مرے دے جنازی لے ضرورتی وچی خدا اس پورے جنازہ ندر شوی
وہ چی چالا دا جنازی چل نورزی مولانا سب سر گاڑی کی درے کسانی او زما جنازہ مولانا سب کئی وہی بیا مولانا سب زما دا پار دعا غاڑی دا سارے قسم خوری زم مرم دا حالاتم گور وہی نا گہانا پدی کی ذرا پاس دلم وہی چرا پنو بے سار را کے ماں سارے خبر کولو یار جمالی سب کمانا سب بے دبی شوی مان سب مونگتا دی اللہ عفو فرمائی نو بہرحال علماء ستا سے جنازے کئی علماء ستا سے خیر خواہان دی مولانا سے براولا دی علاقے تا اب شراب در ننگواری اب در نسادہ چے وہ گواری دو خپل دیر اسم الخان والا سادہ چے نظم علماء دا مدارس دا پار ام خیر خواہان دی